Paris, في الفناك. Je viens d'acheter la caméra باش نقول بسم الله pour mon film اللي غادي نمشي ندير روبيرا إن شاء الله en Corse. J'espère que tout sera bien. يا ربي آمين. جا انه المخرجين الشباب اللي يبداو حياتهم هو يحاولوا يتعلموا يغاكونتيو دي زيستوار مزيان يشوفوا افلام ولكن تكون عندهم روح ديال المغامره وانه يحكي القصه كيف ما بغى هو وما يتصنتش الناس اللي غادي يفشلوا يقولوا له فين بغيتي توصل وراه هذاك الهضره اللي كنسمعوها باقي كنسمعوها وان كان عندي 28 عام كانه بعض المرات كتحس بحال عاد بديتي لانه دائما انت سمعتي اليوم في الكريتيك كيقول لك سمعت على الفيلم وقبل ما نجي كيقول لي ما تدخلش تشوفوا هاد الحوايج ما يسمعوهمش يمشيو يفوا على لافون ويديروا مجهود ويكونوا سانسير وقبل ما يديروا اي عمل يستشروا فيه كي سوا اونتوري افيك دي جون اللي كيبغيوه واللي كيتيق فيهم لانه تكون كيف ما كنت سي ان ترافاي ديكيب الاخراج كيخص يكون عندك ان بون شاف اوبيراتور ان بون سيناريست ان بون بروديكتور ان بون كونسيي ان بون اسيستون باش يمكن له يسهل لك هادو كلهم هما اللي كيسهلوا العمليه ديال انك تعطي احسن من ما عندك توصل الصوره دونك ويفو سافوار هادشي كله المخرج ماشي شي واحد اللي بعيد على هذا كيخصو يحترم من التحت للفوق ويعرف كل واحد المهنه ديالو قبل ما يدير الاخراج يعرف ميم هذاك اللي كيسير بيه القهوه الاهميه ديالو ولا هذاك اللي كيشطب ولا اللي كيهز لابيرس الاهميه ديالو فانه كيخدموا باش يوصل هو الفكره ديالو الا ما كانش عنده احترام لهاد الناس ما غيكونش الا ما كانش عنده معرفه بهم ما يكونش عنده احترام ولا ما كانش عنده احترام ما يعطيوش احسن ما عنده غيكون هو انسان كيخدم بوحدو اللي كيخدم بوحدو كي كنقولوا اللي كيحسب بوحدو كيشيطلو. Première vidéo d'active, comme c'est très beau, on dirait طرف ديال من الجنة, c'est extraordinaire, regarde les plages qui دايرين. وانا ماشي غير فرحان c'est extraordinaire, c'est très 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 beau. Vous allez voir. نصيحتي لي جون رياليزاتور هو الايمان بفكره اول حاجه ثانيا نتبع الفكره ونحطها قدامي يعني نامن بواحد النمط الى نقدر نقول لكم انا ندوي على تجربتي الشخصيه قدمت اكثر من 15 فيلم قصير ترفضوا في الاول قدمت الاعمال الاولى الثانيه الثالثه الاعمال الاخيره يعني الكور متراج الاخيره بداو كيتقبلوا بداو الناس كيقولوا هذا مراد الخوتي كنحس بواحد لا فيختي ان ملي يجي شي واحد ويدخل هذا ويشوف اون ايماج ويقول لك سا سي فلان هذه هي الفكره اللي نبغي نوصل لاي واحد انه يحب واحد لو ستيل ويبغيه ويمشي جوسكو بو حتى يوصل له. Moi, les conseils que je donne aux jeunes réalisateurs, c'est de réfléchir le scénario. C'est vraiment le scénario qui est... Parce que je ne vais pas dire que le scénario, c'est ce qui est le plus important. Mais en tout cas, pour moi, ça ne sert à rien de partir sur une réalisation si déjà à la base, l'histoire, elle n'est pas... Déjà, il faut la cohérence de l'histoire, le sens de l'histoire, savoir pourquoi on veut raconter ça, toujours se demander pourquoi je veux raconter ça et est-ce que, en quoi mon idée, elle peut être intéressante pour les gens. Enfin, en tout cas, il faut vraiment remettre en question en permanence le scénario et le faire lire aux gens et accepter les critiques. Parce que parfois, on peut avoir tendance à avoir une idée. Pour moi, je considère que l'écriture, c'est la réécriture. C'est-à-dire qu'il n'y a pas de génie. On dit « le c'est tombé du ciel » en un jet. J'ai écrit comme ça d'un coup et après, ça y est, le scénario, il est prêt. Il y a toujours, faut toujours améliorer, il y a toujours moyen de faire quelque chose de mieux. Et moi, pour moi, l'exigence d'un réalisateur, elle se mesure déjà à la manière dont il écrit son scénario. Et si le scénario est très bien écrit, derrière, parce qu'en écrivant et en réécrivant le scénario, on a forcément le découpage. Dégagez, c'est daron, je traîne ici. Ah vas-y, dégagez là, je vous gifle ici, vous êtes sérieux? À l'école, c'est important, j'aime pas blague avec vous. Et moi, je suis votre daron là, elle est à l'école. باقي الجان وباقي كنتعلم والنصيحه اللي نعطي لي جان اللي باقيين اللي تا هما باغيين يديروا الفيلم ديالهم الاول يحاولوا في ليكريتور au moment de l'écriture يدخلوا في le monde ديالهم c'est-à-dire que chacun puisse vraiment clarifier clairement dans sa tête son univers يتعبروا ويخدموا
ويصبروا parce que c'est pas facile et qu'ils puissent vraiment savoir ce qu'ils veulent. C'est-à-dire أنا كنقولها وكنعاودها chaque réalisateur doit pouvoir vraiment clarifier son univers. يوضح شنو هو l'univers ديالو وشنو باغي يبلغ الجمهور ويخدم يحط كاين الحمد لله كاينين الفلوس شويه كاين لي مويان عندنا سيستيم كيعاون لي جون رياليزاتور دونك انا كنشجعهم باش يديروا افلام الجمهور هذه كنطرح فيك بنادم مع الوزان نعرفك صار البحر وانت اللي غتعرف ليه. Cher Hans, j'ai appris avec toi le goût des risques. Je ne tue pas. Je sauve des vies. اول حاجه في الاخراج دابا الكتابه ديال السيناريو يعني ما كتبغي دير اي فيلم فكيخصك تختار الفيلم اللي يمكن له يمثلك الموضوع اللي يمكن لك تهضر فيه. في الاخر دائما كيكون هناك تساؤلات دائما مطروحه، واش انا قدرت نقول اللي بغيت، واش نقدر نقوله بالشكل اللي بغيت، وشنا هي لا ميثود لا فاسون الطريقه باش يمكن لي نوصل للفكره ديالي. دونك هذه كلها مصاعب بطبيعه الحال، المصاعب ديال الانتاج. شكون اللي غينتج ديال الفيلم ديالي، واش غياخذوه الدعم ولا ما ياخذوهش الدعم، واش غيعطيوني عليه ومن بعد ما يعطيوني عليه واش سي با ان بياج انه غيعطيوني مثلا 300 ولا 400 مليون. انا الفيلم ديالي محتاج مليار ونص، واش غنقدر ندير الفيلم ديالو؟ لا هي غير توريطه، غنولي ندير دي كونسيسيون بمعنى نقول لا هذه ما نديرهاش هذه ما نديرهاش، حيت لما كتكون مخرج كيكون عندك ان سيناريو فكتصور الاشياء في احسن الاحوال، ولكن لما كتصطدم بالواقع يفو ادابتي الواقع مع سكو تو فو فير. هادو دائما اشياء اللي كتكون مطروحه لاي مخرج جان ولا ماشي جان. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. On est prêt pour tourner, mais ce qui est extraordinaire فيما كنجيو كنلقاو المود البرد باسكو فيه جايبين معنا الكواش وكل شيء، ولكن اليوم عند الله لقينا حتى لي زوليين باقين ناعسين، بمعنى صورنا واحد 3 سوايع هنا وعاد بداو ساسخات مانيفيك وطلع الشمس نهار طلع جديد. يا ربي تعاوننا يا ربي. المشاكل اللي كانت في البدو هي مشاكل ديال الانتاج، ديال انك تلقى منتج عندك مجموعه من الافكار خصك تبلورها وتخرج، يعني خصك تلقى منتج. انا كنت اللي ننصح الشباب هو انهم يخدموا على دو فولي، اشنو غادي نقدم وكيف ساقدم هذا الشيء. يعني ها سيناريو هو عندي، كنتلاقى مع مجموعه ديال الشباب كيقولوا لي وصل الخودير عندنا واحد السيناريو واش تعاوننا فيه. انا اللي غادي نعاونك فيه، انا خصني اللي يعاونني، خصني الفلوس. يعني نكتب السيناريو نكتبه بذكاء. انا ديما نرجع لكم تجربتي الشخصيه. كنت ملي كنكتب سيناريو مثلا اون ويكلو، اخر كورميتراج كتبته كيدور في ديكور واحد، لان المنتج ملي قراه قال لك الله هذا السيناريو مزيان وكيدور في ديكور واحد ما غاديش نتمحن فيه، نتجو لك. ما نحلموش اكثر من اللازم، نحلموا السينما ونحطوا بجانب السينما لي مويان باش نقدروا، حيت الاحسن هو اننا نقدموا الاعمال ماشي غير نكتبوا الاعمال. انا هذا الفيلم هذا اللي قدمت اليوم قدمته ب 700 مليون، ولكن الى عطيتيني مليار نقدم لك فيلم ديال المليار، واذا عطيتيني 2 المليار نقدم لك نفس الفيلم ب 2 المليار. يعني راه ها اشنو عندنا وها اشنو ممكن نديروا، هادشي اللي خصنا نامنوا به اكثر. درت الله اشنو درت ربي شنو درت. غادي تخلي ديك الكراميك معاك ديما مشارجيه، وما تخافش وما تيريش عليها، حيت حنا بغيناها حيه باش نعرفوا الشبكه ديالها كامل. Alors les problèmes de réalisation, disons que c'était surtout un problème de temps, parce que en fait c'était un film avec, comme tu as pu le constater, il y avait énormément d'enfants et on l'a tourné en 5 jours. Il y a beaucoup de décors. Sincèrement, il nous en aurait fallu peut-être 2 jours de plus pour vraiment être bien. Donc la difficulté, c'était de réussir à rentrer le film. On a pris beaucoup de retard et ça a été de rentrer le film dans ce délai. Et pour un premier film, je ne m'étais pas rendu compte que ça allait être aussi difficile de tourner avec des enfants. Je m'en suis rendu compte sur le tournage. Et là, je me suis pris la tête entre les mains. Je me suis dit, mais pourquoi j'ai écrit ça, quoi ? 50 enfants qui crient, qui ont soif, qui ont chaud, qui ont faim, qui veulent aller aux toilettes. C'était, du coup, ça... mais en même temps, c'est bizarre parce que j'ai eu et à la fois cette espèce de catastrophe, j'étais catastrophée.
le premier jour. Et au fur et à mesure, j'ai vraiment pris mes marques. Je me suis sentie à l'aise et j'ai pris le dessus sur le tournage et je me suis sentie à ma place, quoi. إلا استغرقتي 4 أيام مثلا ولا 5 ونقولوا أسبوع قبل من الإنتاج باش تضبط الموضوع ديالك راه كتربح 5 السوايع في الإنتاج، وديك 5 السوايع راه الثمن ديالها غالي. معناه الواحد يعني كنا قلنا في الاول احسن نزربوا راه نصوروا راه تعطلنا. واحد الوقت قلت ما ليها حد، تسناو الواحد يتسنى ويضبط اعصابه ويضبط الوقت ديالو، وملي كتضبط الوقت ديالك قبل الحمد لله كتمشي الامور ميسره. هذه النصيحه الاولى. النصيحه الثانيه التحلي بالصبر، لانه في كل تصوير ديال شي فيلم قصير كان او طويل او وثائقي الى اخره كتلاقى مع ناس اللي ما كتعرفهمش، ناس في الزنقه، كتلاقى مع كارديانات سيرفور، كتلاقى مع كوزيني شيفور، كتلاقى مع مدير شركه، مسير فندق، وكل بنادم كي داير وانت ياك عندك المكانه كدور. لانك الا بقيتي كتضيع الوقت راك الكونتر خدام بحال الطاكسي. خاصك تكون تصبر الناس وتصنت لهم وما عمرك تعصب في الانتاج. الا تعصبتي في الانتاج مشى لك الانتاج صراحه. ولينا يقدروا يقولوا لك منتجين اخرين اللي هما عندهم خبره اكثر مني، التورناج كيعصب، ولكن ما خصكش تعصب، خاصك تبقى بكل بروده الدم، لانه هي ما هي الا فقط تجربه. خصك الواحد يتكبر عليها وحده ويقول واش هي كاع هذه راه كنصوروا فيه صافي. دونك غير بكل بروده. Et donc du coup c'était un peu le challenge du film, c'est que plus on avançait dans le temps et plus il fallait faire de modifs. Donc un seul Excel avec tous les rôles, le nom de la personne qui va jouer le rôle, le nombre de jours qu'il a et le cachet quotidien. Ça serait fait aujourd'hui. Merci beaucoup. Pas de problème. Et donc du coup il y a eu, mais donc c'est notre blague, hein, il y a eu 16 versions. 35